سنگت، اینو نن ہمو ورناتے پاننگ خوانہ ہرا کہ ارے بزدل مسنو، تینا اراتے ٹی توسنو۔ اینو کہ ارے ننا ایڑک کہ ارے تینا جند ئے ندر کننگ او، قربانی تننگ او، دشمن آ حملہ آور مننگ او، تینا عزت کے، تینا وطن کے، تینا قوم کے۔ ننا لمہ غاک کہ ارے روڈ آتیا واضح طور پر پاکستانی فوج ئے و پاکستانی ریاست ئے تینا دشمن پاننگ او، لیکن ننا ورناک کہ اریر کاٹن شاٹن او، بروت بڑزا ءِ، ونٹو تیا پیری کیرہ، فخر اٹ تینے بلوچ پارہ، لیکن دا پرواہ اف تا کہ بھئی ننا ایڑ لمہ غاک کہ اریر دشمن نا ٹارچر سیل ٹی او نا۔ ابا اٹ مٹ نم بزدل مرورے، اٹ مٹ چوڑی بینورے، اٹ مٹ اراتیٹ تولورے، دا خاخر نمے ہم سر مریک۔ دا ریاست کس ءِ نما الیپک، کل ءِ نما کنیک۔ اینو اگہ سنگت ذاکر مجید نا ارا ءِ دا خاخر سر مسنے، ایلو بیگواہ سنگت آتا ارا ءِ دا خاخر سر مسنے، دا خاخر نمے ہم سر مریک۔ سمجھس نا؟ تو بزدل مفبو، تینا قوم ئکے۔